معزز سامعین اکرام اور امت مسلمہ کی مقدس ماں بہن اور بیٹیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج آپ کے سامنے ایک ایسا رقیہ پیش کیا جائے گا۔ انسان سے اگر کوئی چیز گم ہو جائے یا رشتہ نہ ہو اور یہ ہے کہ رشتہ بڑا اچھا ہے تو اس کا نعم البدل مل جائے گا آپ کو، یا وہی چیز آپ کو مل جائے گی اس رقیہ کے سننے سے، کیونکہ ان آیات کے اندر اس حدیث کے اندر وہ تفسیر ہے کہ جس میں اللہ تعالیٰ سے دعا مانگی گئی ہے۔ تو اس کر کے اس طرح کا کوئی مسئلہ ہو کہ جس کی کوئی چیز گم ہو جائے یا کوئی اس طرح کا رشتہ ٹوٹ چکا ہے اور اچھا رشتہ مل نہیں رہا، تو الحمدللہ اس کے رقیہ کے سننے سے آپ کو اس کا نعم البدل اچھا رشتہ ملے گا، اور وہ چیز جو گم ہو چکی ہے یا تو وہ مل جائے گی یا اس کا نعم البدل ملے گا۔ تو چلتے ہیں رقیہ کی طرف۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم أجرني في مصيبتي واخلف لي خير منها، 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 اللهم أجرني في مصيبتي واخلف لي خير منها،
اللهم أجرني في مصيبتي واخلف لي خير منها. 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 أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا لله وإنا إليه راجعون. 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 الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة أولئك هم المهتدون. إنا لله وإنا إليه راجعون. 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 إنا لله
لله وإنا إليه راجعون إنا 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 لله وإنا إليه راجعون الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون إنا لله وإنا إليه راجعون إنا لله وإنا إليه راجعون إنا لله وإنا إليه راجعون اللهم أجرني في مصيبتي واخلف لي خير منها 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 اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم أجرني في مصيبتي واخلف لي خير منها أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون